خبر شامل ڪنداسين جيڪب آباد مان جيڪب آباد ضلعي جي آرٽسٽ ڪائونسل پاران ڊي سي گيٽ ٻيڙي چوڪ تي هيپي نيو ييئر جي حوالي سان رنگا رنگ پروگرام منعقد ڪيو ويو جنهن ۾ جيڪب آباد سميت ٻين شهرن جي فنڪارن فن جو مظاهرو ڪيو اي جي دستي جي تفصيل موجب ضلعي جيڪب آباد ۾ آرٽسٽ ڪائونسل پاران نئون سال مبارڪ هيپي نيو ييئر جي حوالي سان رنگا رنگ پروگرام منعقد ڪيو ويو. پروگرام ڊي سي گيٽ ٻيڙي چوڪ تي سرپرست اعليٰ وڏي وزير جي صلاحڪار وزير مشير جيل خانه جات مير اعجاز خان جکراڻي سرپرستي D C gate Jacobabad Muhammad Yousuf Shaikh وارن جي طرفان ڪرايو ويو. جنهن ۾ جيڪب آباد ضلعي جي فنڪارن سان گڏ ٻين شهرن جي فنڪارن وڏي انگ ۾ شرڪت ڪئي شهر جي ماڻهن فنڪارن جي حوصلا افزائي ڪئي شهرين چيو ته آرٽسٽ ڪائونسل پاران اهڙا پروگرام منعقد ڪرائڻ گهرجن ان سان گڏ سنڌ ۽ سنڌ جي فنڪارن جي حوصلا افزائي ٿيندي.